جان هل قصة ني همشي قصة وجه جن مرد ما دل مانگا بجنه جن مرد نوكسيرا وشي جنه وجه مردي وجه رب جنه وجه هل قصة وشي وجه بی روچ روزگار بی بادشاہ اللہ تعالی وطن سرزمینی پادشاہی سرزمین پادشاہ وجہ ہستے نوجوانی وشی ورب سونگے کتی جنے گپتی یعنی جنے گپتی بلا کرے جنے گپتی اور لوگا وتی پتماتا نگا چارتی نا آی جنین گو آی ماتا پیم نبی تنشانی اخلاق وان ماتا نارتا ہر روز جنگتا ہر روز چھنجار باز چلا گیا ہر روز شانی کشتی ہو مال جائداد باہر نبو ہر روز جنگ و جدال چار بچ کا چارے این پیم نہیں جنین گو میں ماتا پیم نبی شو جنین دست گے چین بازارا سنگتی هستی وشتی مثلا چو مثال ما شمارا پاکستان دونا اولا وتی لوگ مات پتی مثلا لوگ جاگی مثلا کراچی آتا مثال نا کراچی آتا یا گوادر آتا مثلا گوادر وشی اڑے نا یا منا سنگتی ہے کراچی سر پونی کو سنگت ہے وشی بیا دا کراچی آستین میں لوگ جاگے شوکے منتی واسا درگے جو آئیے کراچی نام عشق تا کراچی رفتات قبل زندگی نکو تکتی کراچی خیر آپ کو وجہ مودا سنگت لوگ جو سپورٹس کو لوگ ادھر گئے شرم پاڑے رب درگے وجہ لوگ باڑے کرایہ والا یا اتاگی کوٹی پر وہ درگے تو جنین وت زور تار تھمدا کراچی مثلا اور کراچی وجہ ہمدا وت جنینا لگا ہمدا زندگی کنگا جنین لوگ ہے مردین کارگری مزدوری روچا رب بازار کاری چے کارگری مزدوری کو گاڑیاں خالی کو مثلا گونی گاڑیاں مثلا ماشینہ بینز یا ٹرک کے بقول پاکستانیاں او دا میں ملکہ بینز کنا او دا ٹرک کنا نا ٹرک کے مثلا گونی باریں عورتیں یا روگنے یا دگے وسیلے کارگری بار خالی کن کارگری کا مزدوری کا وجہ او نہیں مردین کارگریاں سوبارو کارا بیگا کہے ایران پہ مانے 8 گھنٹہ کار کا او دا نا او دا درستیں روچا کارا ہے بیچارہ نا او نہیں بیگا کہے لوگا دا 8 کلاک سکن 2 گھنٹہ 12 دام یکا دوا یٹے میں کار کو بلا کرے کہے لوگا جنین ہمدا لوگا جنین وہ نوکے نے مول بازارا نوکات کا 10 گوارے کسی نیستی نہیں ڈارنا دارنے چوتی لوگا آشنائی نیستی نہیں وجہ روچا مردین کاریں شپا کہ لوگا ہر چے کار کندہ جنین دستا بازار چے جنین بازار نظام بازار چے چیز میزے ہو خوراکی مثلا ورگی چیز میز ہر چے بھی زیری کاری لوگا ہو جنین ہانڈ کان جن مرد میں ہو شام صبح کے وجہ وران تو لوگا ہوتی واپس ہوتی لوگا دلگوشا ایک قصہ وجہ مہنچو عشقو بل ایک قصے داستانی ہنچیں شو واسا کارگاں یہ نصیحتیں ہم قصے وجہ یہ لوگا ہم دا چیک نہ گیا تو یار روچے بیل جانا بیل ماردا بغیر ہم سائے گا نکنے یہ منطقہ کہ یہ لوگ زورتا علاقہ شر علاقہ نے منطقہ شر منطقہ نے شر علاقہ نے نی ہر کھنا زانن ڈن مردم چیزاں یہ علاقہ مثلا شر نہیں نا بازار مردم زانا یہ علاقہ چونے علاقہ ہے نا چونے منطقہ ہے نا ڈن مردم نہ زانن ڈن مردم چڑھ دے لوگ باڑا ارزان سے رسی یہ وہ ڈن ہے گا دے نا او شی لوگ زیرا مدنندا او نظام مار چکارنگ وہ علاقہ ہے نا ما وہ نظانے موت لوگا چڑھنا دربا نہیں آئیں مارا کو دگل لوگا کار نہیں وجہ ہوتی لوگا نندوک تن تو ہنچو یار روچی ہفتے کے دار روچ ماہی شانگ بست یہ علاقہ ہے نندگا منطقہ گا نی یار روچی کیسے مطابقہ وجہ یار روچی ہمیں ہمدہ یا جنینی ڈیے کی وشی ہستا چاکہ بازار مقصد منی سمجھے بسمجھے بپامے من منظور چیئے شما ڈیکا در رہاں تو وطیہ میں جنک منی کش کر رہا ہستا شی نوکیں دزگواری شما پاڑا یاد کا شما شی چارک کتا نا چارتا رات کگے نا شی ماسی مائی گورا نرابت گا میں پجا روکنے مچچے کنے وی کربریں ما وایا پجانے آریں شی بابا نوکیں شکارا گراک شتر نوکیں لگی اور قیمت پدا نوکیں شکارے بوستریں شیرنی آئی بوستریں شمارا وہر روچ گندہ نا نو بازارہ کر روئے نوکیں چیزیں نوکیں شیرنی نوکیں مٹائی نوکیں چیزیں رہی قیمت بوستریں
ay maza çetere şuma var roç dapna çam deman şuma arkası gendi bal nuke şakara nuke çiya kimmati bossene şattene bazar bastar bi çto bazar baz bi guşi baba şiya şakara pinjuru bigre तपस्वी कने पिंजूरे के तो बिगड़ने और डे किया तजुर्बा दीदा है मर्दुमिया बाजार ही देतेगा यानी मदने डे किया ना पीरे तो बिगड़े मौसी उस वो कार ने बरे आई मुलाकात और जनेन शुमा हम जनेन बरे आई मुलाकात दर बजने बुश मौसम हम सोए गए इन वक्त तो आजकल लोग नेस्ट का डाना दर ने आए तो बला ने फंसी लोग आए तो डाना दर ने मर्दुमिया बेचारे हम सोए गए कसे दावत देवती लोग ब्यारे ये चॉय आप वारनती बांधा पदाई लोग बरे चॉय आप बोरे हंचु कम कम अपा जारुक बे आशना बे हलस वक्त समय लोग है चाप व समाई लोग रोए चाप बोरे हंचु एक दरो चांचो बे कने एक दरो चरन मुको ब्यारे बाजार चक्करे जने तो दो साय मां तो आज का इलाका बाजार रंग तो न दीता मर्दों में गेंदे दिले छम्मेती पचबी चोवतो लोगान इसका डाना दार रहे हैं तेरा कस ना गिन दीवा नी वजह हमें देखा सोच रहा था ये हम साएगा चाह रहे हो शर्रेंगा पे करेंगे 10 बार नोके मार रसी वजह रफ्ता में नोके 10 बार लोगा के ताजा ईशान लोगा इलाका याद कगा और पाक दामन शर्रे मार दूंगा ये वजह 10 बार शोता में हम साएग लोगा दरे जा जनेना दर पच को शुमा मचाड़ती हो जनेना मार देना वने छोड़ती हो एक दुरांदा दित्तगा थे लोगा जाहिर भी थे हम साएगा कर रहा शुमाती हम साएगे उसमें मार देना वाले मना इजाजा न दाता उस बोले मावा जनेने मार देन वने थी मार देना तेरा इजाजा न दाता सॉरी हो जनेना वजह कारी लोगा चाय आप कारी दानते शेतावत दें तो ब्याबरे मैं लोगा मर्च माते लोगा आतके बरे मैं लोगा नंदे शुमाश मैं लोगा मना मर्दा इजाजा न दाता मचतुश मैं लोगा ब्याओ उससे बोले मैं लोगा मैं मर्दा दाना बाजार कर रहे हैं मैं लोगा वो कसने बरा खरे taggent waja borte mode chopi zana nani on chop zana to helare chop dam balanswat harame chop parkaste na chop waja harame warte il del lapon rap chop harame ya barchande zana mardime ka haram na warta waja haram wart na ka anchuke watmana ushi yakke op lorte borte jakka kage janin kolliti op anchu din tabiyati bagadet deg wadbu मर्दुमा के न वार्ता आया नसाची वजह हरामी चीज वार्त न का आया के हलारे चीज वार्ता हरामे वार्त न का आया के सेल ने कार नकता कार न का आया के कोता आई वसा आदि आई वसा पार्क न का हराम हलार चाहिए दाने आया के न वार्ता और ना हरामी चीज वार्त का ना आई नियम का रब्त का मर्दुमा के कार नकता न का आया के चीज आदि आई वसा पार्क न का वरगाई वासचो आप पैमा आपाचा वास्तन क्षत्रियम गुलाटियो निवराप्ता वजे गिलासे आप दा गिलासे आप वरगा हंचन जक्के गए हंचन खुल्ल गए कैसना वतुना आप च पोंजा दरत का हां नजानो वल्ला मन कोल्लगा गत्ते अंते बेतशी आप जहर व माने आप बे बदे मन वरु जनेना हम सायगा के वजे गिलासे आप संगत उस वजे शन तो का एच माने मनजान पर्चे तरह कोल लगा करता पर्चे तबियत बगड़ता उस नजानो चिया वाला मां वार्ता मन जक्का गागे उस आत्मा तरह कोल लगा करता मर्दों में तरह याद करने हमारे देखे नेम के पियत शो बल्कि नजानो चाय और तो चाय वार्ती अंचो जक्के दी कोल दिशु तबियत मर्ची मनी जाबर नहीं यहाँ वो नजान था ना मर्दों में हराम ना वार्ता ये न करने वजह हराम आगो इन ज़ारा गत्तना यहाँ पचो आड़ता का ना हंचिन जक्की कोल्लगे वजन बजाय वह दपा च पोंजा आपी पद दरत का तबियत जाब नहीं वजह शोवत लोगा हो चो आप वार्ता में चो भी तो जे हरामी मर्द में न वार्ता ये न भी थे वो वार्ता में न खानते हैं चीज़ खैर वजह एक किस्सा हमें बड़ा वजह हाल फसल भी शो देमा ये हम सोए पता रफ्ता कई बार हम देख कर गप्पे को छो भी था माँ लोगा रफ्ता आई मारता वत लोगा मैं लोग गिलास आप वार तो जक्कते की कोल्लते की आप चो पोंजा दरत का
شی بابا یہ شما لوگانی چاپا حرامی ہو رہے ہیں آیا ہلاریں چیز وارتا حرامی نی نوارتا آیا که شما چاپ حرامی داتا حرامی نا گبتا او دپی کتا وارتا ندی چیا که مردم که هلار وارتا آیا حرام نسا چی اولا وارتا نکن بله یک دوران دا برای بیاری تی بوارین تی گوڑا عادت کنتی این چیز تو کا چطور ماسی عادت کنی حرام نوارتا پرچه پزوری حرام وارینه شو بله بابا نوکن شکاری چه دستا ده که حرامی نوارتا ما و آسه سوچگین شیان برنگو و تی پادم و ٹھاک گانچین چیه پراڑی وجہ شوت پاداں سوچے ما و سوچ گئے ہیں بلی سوچی یہ وجہ رابطہ وجہ پدا یہ دیگه روچا ہاں دزگار تو نیت کے میں لوگا مرچی موتی انتظار کو تھا وشی زیمن طبیعت زاب نبی تا من نیت کو منا مردینا اجازه نداتا شما نی درست سر روچ را مات کنش من گندگم بس نه هر روچ را بگاه شر نه پدا دروچ را اندوات کنتی لوگا پدا بورتے وتی لوگا پزور بیا برین اول روچا جاکی تی کل دی دو میرا نا پدا آپا نگب نا حرامی نو گا نا لاپا شو وجہ یہ دیگر روچا ہانچو چاپے چیه کت وارت ہانچین جاکی کل لگی کم کے جتی بلے چو پونزا بلا نسد آپی در نیت کنا کل لگی جی دبلی گوانڈیں کل لگی چی حرام نی رو گئے لاپا رو راہ پچ کنے راہ پچ بائے گے نا او حرامانی عادت کنگے کول گپے گا نی وجہ دو سیر وہ ہنچو کو تھا ڈیکا سوچ دیں کو تھا پھیلا با پھیلا سڑی با سڑی ہاں براں کو ڈیکا سوچ دیں کو تھا قدم با قدم نیما خلاصی کنگو واجہ او نی شان کے چیکناں کو تو ڈیکا سوچ دیں کو تھا او انچو برائی لوگا بیائشی لوگا نی آگوشی بھائی چو نبی نا پدا آما ڈیکا سوچ داتا تو شما باندھا وطی سنگتان چی یکی ابوشی بلشمن لوگا کہے بل لوگ دپا کہ پدا برو ہم چوش بجن دیتی چامی بکپی سب کو آیا بس چامی بکپی حلاس وشی ہو چامی بکپی حلاس کم کم ما وشی یا برگا و نبی آیا کچھ انکاری نکتا شما اولا لوٹی آیا گلم تو کا بارے بوک دے کم کم ما ہم در دفعی بگن دی حلاس دیکھا سوچ داں کتا وجہ دزگار سنگت لوٹائیں سنگت وجہ آد در دفع دری جا دری چو ہما دزگوار کے لوگ صاحب دری گا کامل پچ کو نا درو دری کامل گا پچ کو کہ دزگوار لوگا نشتا بگن دیتی دزگوار چم پایی اب کن آئی چم پشیا بکپا کہ بگن دیتی کامل نا پاکستان لوگ مردمان یک کہ لوگ یک کوٹی ہستیں گیشتے رہنی ہستیں یہ در کچھ کامل پچ کو اور ڈان مردوں میں بچ کے کش سنگتا آئیے چم پا توکے مردمی نشتے کو پایی کپت آئی چم پشیا کپت اور جنینا بیچار گا وہ دیم گے چین چیزیں ندیت گی نامار میں گوت مردین امرا بازار شتا دیمی ہوتی گے بلے اولی یا نظر یا کادگرہ وہ تمنا چے بیت فادت بشی مان رہا ہوں ترم تے گورا مہمان آت کا مان رہا ہوں بشی نا مہمان مان را دو مشکل نہیں ماں نظام تے مہمان انچو اچانک آت کا مہمان گو برو مرچوانا مہمان گورے مہمان شو سنگت بودی را دو بلے یک نظری یک کادگرہ گندکا بیت واجہ ایک کلیپ مزم بھی واجہ وشان اونگو میں ورا نیت ضعیفاں پچنا با ہم ببخشے اور دومی توار باندہ چاروں کلیپ مزم بھی اللہ میرے اللہ حافظ اور اس سینزدہ ہم 14 دقتیں واجہ 14 دقتیں اور سینزدہ ہم 14 ہیں مگر سلامت بات ہے اللہ میرے